پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو دیما آہگ ءَ پد پروپیگنڈا بندات کنگ بوتگ۔ گوشگ بہ بیت کہ ثاقب نثار ءِ سزا دئیگ والا جملہ آئی ءِ کجام گشتانک ءَ زورگ بوتگ۔ آڈیو فارنسک یک امریکی ادارہ ءَ کتگ، آڈیو دروگ ثابت کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ ثاقب نثار وتی آڈیو ءَ گوشگ ءَ انت کہ فیصلہاں ادارہ کن انت۔ کیچ ءِ دمگ تمپ ءَ سلاہ بندیں مردمانی چیک پوسٹ ءِ سرا ارش، ارش ءَ دو کارندہ بیران۔ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ پسہی ارش کتگ، چریشی سبب ءَ ناشرکاراں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ ارش ءَ نصیب اللہ ءُ انشاءاللہ نامیں دو سپاہی بیران بوتگ۔ I S P R ءَ گوشتگ کہ سیکورٹی فورسز ناشرکاراں پروش دئیگ ءِ واستہ پرعزم انت۔ سبی ءِ کوٹ باروزئی ءِ نزیک ءَ تراک، تراک ءِ آسر ءَ دو پوریاگر ٹپی، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ یک ٹپی ءِ جاور نگیگ۔ تراکناکیں مواد سیمنٹ ءِ گونی ءِ تہا ایر کنگ بوتگ انت۔ پوریاگر ءَ گونی چست کتگ، تراک بوتگ۔ دوئیں پوریاگرانی سیادی چہ پنجاب ءَ انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ کور ہیڈ کوارٹرز لاہور ءِ تر ءُ تاب۔ I S P R ءِ ردا آرمی چیف فارمیشن ءِ آپریشنل تیاری ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، پاکستان ءِ فوج جنگ ءِ میدان ءَ جوانتریں فوجے، پاک فوج ءَ ملک ءِ دفاع ءِ واستہ باز قربانی داتگ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ، اپوزیشن میڈیا میڈیا ءُ ویڈیو ویڈیو لیب کنگ ءَ انت۔ مئے وش بہتی کہ مارا نالائکیں اپوزیشن رستگ۔ نادرا کڈن کتگ کہ ووٹر لسٹ ءَ ووٹر ءِ عکس ہوار کنگ بہ بیت۔ پلگاریں گچین کاری ءِ واستہ ووٹر ءِ عکس ہم المی انت۔ آن لائن ءُ ای پاسپورٹ ءِ جار باز زوت ءَ جنگ بیت۔ اپر کوہستان ءِ دمگ چلاشی ءَ کارگاڑی ءِ جہلیں کڈے ءَ کپگ ءِ ویل، شش مردم بیران۔ بیران بوتگیں مردمانی تہا دو زالبول ءُ یک چکے ہوار۔ پولیس ءِ ردا بیران بوتگیں تیوگیں مردمانی سیادی چہ گلگت بلتستان ءَ انت۔ پاکستان پیٹرولیم ڈیلر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ لوٹانی منظور نہ بوہگ ءِ ہلاف ءَ باندا چہ سرجمیں ملک ءَ ہڑتال ءِ جار۔ پیٹرولیم ڈیلرز ایسوسی ایشن ءَ گوشتگ، 25 نومبر سہب ءِ ساعت 6 ءَ تیوگیں پیٹرول پمپ بند باں۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹیٹ آئل ءَ گوشتگ، پی ایس اوز زیر انتظام سرجمیں ملک ءَ تیوگیں پیٹرول پمپ پچ باں۔ گوادر ءِ وائی چوک ءَ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ننداک دہمی روچ ءَ برجاہ۔ بلوچستان سرکار ءِ مذاکراتی ٹیم ءَ گوں گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ گپ ءُ تران بے سوب۔ گوستگیں روچ ءَ سرکاری ڈل ءَ گوں زہرشانی کنوکاں گپ ءُ تران ءِ ہاترا گوادر ءَ سر بوتگاں، بلے گپ ءُ تران بے سوب بوتگ۔ سرکاری مذاکراتی ٹیم ءَ گوشتگ کہ درستیں لوٹ جائز انت، بلے مارا چیزے روچ ءِ مہلت دئیگ بہ بیت۔ نودربرانی گلانی جار ءَ پد سرجمیں بلوچستان ءِ وانگجاہ کلاسانی بائیکاٹ، بلوچستان یونیورسٹی ءِ نودربر فصیح بلوچ ءُ سہیل بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ بلوچستان یونیورسٹی ءِ نودربراناں زہرشانی ہفدمی روچ ءَ ہم برجاہ۔ نودربرانی گلانی گوشگ انت، داں وہدے کہ یونیورسٹی ہاسٹل ءَ آوار جتگیں دوئیں نودربر بازیاب کنگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ بارکھان ءَ لیویز فورس ءِ تھانہ پروشت ءُ پروش ءِ آماچ، ملزمانی بندی جاہ وتی جاگہ ءَ، لیویز کارندہاں نندگ ءِ واستہ کوٹی نیست۔ 10 سال ءَ پیسر بلوچستان سرکار ءِ نیمگ ءَ بارکھان ءِ یونین کونسل چچہ ءَ لیویز ءَ چہ واستہ تھانہ ءِ منظوری دئیگ بوتگ۔ فنڈانی جاری نہ کنگ ءِ سبب ءَ تھانہ ءِ کار ناسرجم انت۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءَ نسلہ ٹاور دور دئیگ ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءَ کمشنر کراچی ءِ رپورٹ ءِ سرا ناوشی درشان کتگ ءُ فرمان داتگ کہ تچک ءَ نسلہ ٹاور دور دے ءُ مروچی رپورٹ ءَ پیش کن۔ نسلہ ٹاور ءِ رپورٹ ءِ ہمراہی ءَ تجوری ہائٹس رپورٹ ہم بیار گوں۔ سپریم کورٹ ءِ فرمان ءَ پد نسلہ ٹاور ءِ پروشگ ءُ دور دیگ ءِ کار تیز کنگ ءِ واستہ کمشنر کراچی محمد اقبال میمن نسلہ ٹاور ءَ سر۔ کمشنر کراچی ءَ گوشتگ، نسلہ ٹاور دور دیگ ءِ کار پہریزی گامگیج نہ بوہگ ءِ سبب ءَ دارگ بوتگ۔ آمید گس ءِ ہمے فرمان بوتگ کہ کسی جان ءُ مال ءَ تاوان مہ بیت۔ مسلم لیگ نون ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ ملک ءِ معیشت I am F ءِ گور ءَ رہن کتگ۔ 1 دسمبر ءَ مہلوک ءِ سرا گران بھائی ءِ دگہ بمے چگل دئیگ بوہگ ءَ انت۔ ملک ءَ لین، گیس، آرت ءُ شکر نہ گواہیت، بلے وام گیش بوہان اَنت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ، مئے ہلاف ءَ دروگ ءُ بے بنیں کیس جوڑ کنگ بوتگ۔ ثاقب نثار ءِ مبینہ لیکڈ آڈیو ءِ سرا چک شہزاد ءَ پریس کانفرنس کناں۔ اصل مجرم سرکار ایں، نیب ءِ گورا ہچ ثبوت نیست، آ وت سرکار ءِ آلہ کار ایں۔ سائنس اینڈ ٹیکنالوجی ءِ وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ ادارہانی سرا سوالات چست کنگ نون لیگ ءِ کوہنیں طریقہ ایں۔ عمران خان ءِ سرا بنی گالہ ءِ منی ٹریل دئیگ ءِ معاملہ ہلاس بوتگ، نواز شریف ءِ سرا ہم ہمے کیس بوتگ، بلے ثبوت دئیگ بوگ ءَ نہ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ نو مردم بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 38,000 کرونا ٹیسٹ کنگ بوتگ۔ 350 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 0.92 ءَ سر بوتگ۔ اسلام آباد ءَ ڈینگی ءِ ارش برجاہ، دگہ یک نادراہے بیران۔ اے سال ءَ چہ ڈینگی ءَ بیران بوتگینانی کچ 20 ءَ سر۔ گوستگیں 24 کلاکاں 10 مردم ڈینگی وائرس ءِ گورا جتگ۔ اے سال ءَ 4564 مردم ڈینگی ءِ آماچ بوتگ۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءُ اورنگی ٹاؤن ءَ تیرگواری ءَ چار مردم ٹپی۔ تیرگواری ءِ سبب ءَ نفر علی اکبر ءُ اسامہ نامیں مردمے ٹپی بوتگ۔ ہالانی ردا ڈنگانی تیرگواری ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ٹپی عباس شہید اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ مقبوضہ کشمیر، ہندوستان ءِ انسانی حقانی راہشون دزگیر، انسانی حقانی نامداریں راہشون خرم پرویز چہ سری نگر ءَ دزگیر کنگ بوتگ۔ آئی ءِ موبائل فون، لیپ ٹاپ ءُ کتاب ضبط کنگ بوتگ اَنت۔ اقوام متحدہ ءَ خرم پرویز ءِ دزگیری ءَ وتی زہرشانی درشان کتگ۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار ءَ گوشتگ، امریکہ ءُ افغان طالبان ءِ نیام ءَ گپ ءُ تران دیمیں ہفتگ ءَ بندات بیت۔ مذاکرات ءِ تہا دہشت گردی ءُ افغانستان ءِ تہا انسانی بحران ءِ بابت ءَ گپ ءُ تران بیت۔ وومن ورلڈ کپ کرکٹ ءِ کوالیفائنگ راؤنڈ ءَ پاکستان ءَ تھائی لینڈ ءَ 52 رن ءَ پروش داتگ۔ عالیہ ریاض ءَ 49 رن ءُ جویریہ خان ءَ 38 رن جوڑ کتگ۔ پاکستان ءَ 48 اوورز ءَ 145 رنز جوڑ کتگ۔